جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور اساں اس ٹائم موجود ہاں جناب جھوک ٹی وی دے لائیو سٹوڈیو دے اندر۔ اور ساڈے نال موجود ہن سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا محمد فراز نون صاحب۔ انہاں کول جاندے ہیں کہ اج انہاں نے وزٹ کیتا ہے جھوک ٹی وی دے سٹوڈیو دا اور کیسا لگا انہاں کو۔ جی رانا صاحب، ڈسیسو۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ڈیکھ کے، وسیب دا رنگ ڈیکھ کے بڑی خوشی تھئی۔ اج اساں اتھے کر آئے ہیں اور رضوان بھائی دی طرفوں اک ماشاءاللہ بڑا اچھا ہے، welcome دا اک ظہرانہ دتا گیا ہے۔ اور ماشاءاللہ سب توں اچھی چیز ایہہ لگی ہے کہ پورے وسیب دے تمام کلچرز دا رنگ جیہڑا ہے، او نقش اپنی دیواراں تے کیتے گئے ہن۔ ایہہ اک وسیب نال محبت دی علامت ہے، اس دھرتی نال محبت دی علامت ہے۔ اساں ہمیشہ جھوک ٹی وی the activities کو اپریشیٹ کیتا ہے اور خصوصاً اج اتھے اساں سٹوڈیو دے وزٹ دے موقع تے ایہہ پیغام دینے والے وسیب کو کہ جھوک ٹی وی تہاڈی آواز ہے، وسیب دی آواز ہے۔ ایندے نال جتنا تھی سکے تساں معاونت کرنی ہے، خبراں دے حوالے نال اور ہر حوالے نال۔ جھوک ٹی وی دی کامیابی تہاڈی کامیابی ہے، ساڈی کامیابی ہے، اس خطے دی کامیابی ہے، اس تحریک دی کامیابی ہے۔ اور میں امید کرینا کہ انشاءاللہ جھوک ٹی وی جلد اپنی ترقی دے منازل طے کریندا ہے، انشاءاللہ قومی سطح دے چینلز دے نال شامل کھڑا ہوسی۔ بہت شکریہ۔ فراز بھائی، تھائیں موقع دی مناسبت نال اج کل فلسطین دے وچ بڑا سارا ظلم تھیندا پئے، اوندے بارے تساں کیا پیغام ڈیسو؟ جی، فلسطین جیہڑی بربریت تھیندی پئی ہے، اوندے تے جتنی مذمت کیتی ونجے، او گھٹ ہے۔ اساں اپنے ایس ڈی پی دے پلیٹ فارم توں وی مسلسل اوندے تے مذمتی اپنے بیان اور اپنے احتجاج ریکارڈ کرویندے پئے ہیں۔ اور میں سمجھدا کہ اس وقت جیہڑے مسلم حکمران ہن، انہاں دی خاموشی او عوام وچ اک کرب تے تکلیف دا ماحول پیدا کریندی پئی ہے۔ انہاں کو فوری طور تے بیانات توں نکل کے اگوں ونج تے ایندے اتے عملی اپنے انہاں نال حمایت اور انہاں دی جیہڑی بربریت ہے، او روکن واسطے اقدام کرنے چاہیدے ہن اور اک پریشر بلڈ کرنا چاہیدا ہے۔ اور اگر میں سمجھدا کہ پوری مسلم امہ دے ممالک کٹھے تھی ونجن تے اسرائیل دی اتنی جرات کوئی نہیں کہ او اپنی بربریت کو جاری رکھ سکے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ساڈے نال بئے وی کافی سارے لوگ موجود ہن، انہاں کول وی جانسوں۔ جھوک دے سٹوڈیو دا اج وزٹ آہی اور ڈھیر سارے دوستاں نے وزٹ کیتا۔ سب توں پہلے تے میں تمام دوستاں دا تھورائت ہاں، تہاڈیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں اپنے قیمتی وقت چوں ٹائم کڈھ کے اپنے ہی چینل جھوک ٹی وی دا وزٹ کیتا ہے۔ انہاں نال وی تہاڈی گل بات کرویسوں۔ اور چیئرمین سرائیکستان ڈیموکریٹ پارٹی رانا محمد فراز نون صاحب بہت خوبصورت پیغام ڈیندے پئے ہن، فلسطین دے حوالے نال وی اور جھوک ٹی وی دے حوالے نال وی۔